السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ اللہ سلامت رکھنے، وسدے رہو۔ تے دوستو، ہݨ جیڑھی اساں ویڈیو پوسٹ کیتی ہے پہلے فیس بک تے، اساں اپلوڈ کیتی ہے اڄ دے جلسے دے حوالے نال۔ تے اڄ جیڑھا پی ٹی I دا جلسہ ہے، تے او تہاکوں اوں ویلے اساں ݙس نہ سڳے۔ جیڑھا بھرا سݨݨ چاہوے تے لائیو ساݙے اپݨے چینل تے آسی، سنگر سلیم بلچاݨی دے چینل تے۔ خود ساݙا اپݨا چینل ہے سنگر سلیم بلچاݨی، تساں لکھسو تے ساݙا یوٹیوب چینل آ ویسی، اور ساݙے یوٹیوب چینل تے وی تساں ݙیکھ سڳسو انشاءاللہ۔ تے اوندے وچ ݙو چار گانے جیڑھے ہن، او اساں آپ خود آکھݨن۔ اے پی ٹی I دے گیت میرے کولوں ݙو تیار ہن، تے او گانے وی میں تہانوں سݨیساں۔ اس توں بعد جیویں عوامی رنگ ہوسی، او وی ہوسی پیا، اور مشاعرہ وی ہوسی پیا، تے جلسہ وی ہوسی پیا۔ پی ٹی I دا جلسہ جیڑھا اڄ دی رات ہے، او ساݙے اپݨے چینل تے، سنگر سلیم بلچاݨی لکھیسو، ساݙا اپݨے چینل آ ویسی، ساݙے اپݨے یوٹیوب چینل تے۔ جیڑھا بھرا نہ پہنچ سڳے تے اتھے ہی سارے ویڈیو اور شو پروگرام ݙیکھ سڳسی۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔